إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا إليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين آمنت بالله صدق الله العظيم درود پاک پڑھیے صلی اللہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ لگا کھڑکیاں چھوڑ کے صدقہ تیرا جو چاہے تو ابھی میں میرے دل کے تمہیں کہ خدا دل نہیں کرتا کبھی میرا تیرا